الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، وفي حديث متفق عليه، أي معنى ذلك رواه الإمام البخاري ومسلم رحمهم الله في حديثهما عن سهل بن سعد رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: رباط يوم في سبيل الله خير من الدنيا وما فيها، وموضع صوت أحدكم في الجنة خير من الدنيا وما فيها، غدوة أو روحة في سبيل الله خير من الدنيا وما فيها. صدق رسول الله صلى الله عليه وسلم. أنا سامن قداسان بشكي متي حديث نبي كريم صلى الله عليه وسلم. الحديث حديث سوري بخاري شريف محمد وحديث باسه مسلم شريف محمد واسه. يعني نرماني الله النبي خطايان خيده يعني ما دخلنا شو بني الخطايان أخذ نبي كريم صلى الله عليه وسلم الخبر دخلته مدينة شريف التوعيان نرى حديث بابو ينقرديه نبي كريم صلى الله عليه وسلم أخذ دخل الله رباط يوم في سبيل الله خير من الدنيا وما فيها. رباط يوم ماني أكندين زودي خنيكي الله رستمازه جهاد الميدان ماذا كندين زود خنيك حتى دويلي هيان كندين هيان رباط ماني ميدان ماذا لامون ميدان ماذا حراسة قرون فارادون كندين زود يجي دويلي خير من الدنيا وما فيها. دنيا ماذا زيدون جزازي بيكونوا تنارو الدين هي بعد أسي طلبوا لي أربعة قيمتي. ترباد خدهم لله موضع صوت أحدكم في الجنة. صوت ماني لوري زي لوري والے غورارے بجا لوري غولي با اتوريريا نوليا فاتاري لما نولي دوريريا هتور زغازو دي خوني كتو جنة ما فايدو لي دنيا ما زيدون قيمتي شيء زي بيقولوا تنار خديان بشي قيمة. غدوة أو روحة في سبيل الله خير من الدنيا وما في. غدوة بالنايت تايم أو طبعا هذا نايت تايم زي الله راستم ماذا زودي خوني كزودي الله راستم ماذا زودي جهاد جو جدولي جهاد المجرم ماذا لا ميدولي تايم خرج جو جدولي دنيا ماذا زيدون كي مودي جاذب يكون تنار بيته. الله أكبر خند الله كي مودي ختم الله فلا شرو ماذا عارت الدنيا يعني ماذا تنار مقصد كي هدف كي عارت الدنيا يعني ماذا كلا على زندگی گرده عارت الدنيا يعني المقصد اللي كي بقوله خله جنة الله فيصل عن جنة الزيفران جهنم تباسيفران يعني تنار مقصد عارت واركزوني زي القرآن ماذا الله خيه كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. زي ما نشوف جهنم تباسي بجي جنة ماذا زي بجي هي بقى كامية بوجي دنيا خدي أنا الله النظر ماذا خلق قيمتني. لو كانت الدنيا تساوي عند الله جناح بعوضة ما سقى لكافر منها شربة ماء. زودي دنيا وقام معصير فورر برابر قيمتها الله النظر ماذا كافر كلر هذا الترف أني درا غوت. تودي خنا بيان بافيسو. إخوان دنيا مازي بالا هم غرا بيشي مشكلة كي خاص قولي ده زي خطأ زي مسألة خاص قولي عرر بنغلاديش هم ماذا روزي زي مسألة كلاسية مقلياره زي مسألة كلار عرر زي حقوق المسألة سه عرر تو داسه برما بنغلاديش تو نيجر واپس ہوئی نيجر حق لياره بنغلاديش تو برما زون زيان عرر الله ضروري هي واجب هي يان داسه إخمان غريب الله فرصة خانه بيقول الدنيا كورا ما دناي كافر لو مسلمان لياره جرا كون مقابلة عن يعني ما داسه الله يفوز له ركدي مسلمان لا رأيه له هنا ما ركينا يفوز له تيني تهت الله إخازودي توي بانا زودي كندين زودي الله راستم ماذا زودي لا مودولي وقعد أصل لوري زبالة غوراري موروري ماره هي لوري برابر زودي جنة ما زاكا فايدولي يعني دنيا ما زدور کی موتی جیسا دنیا کی موتی خالش اونا سادی دش ترفاره غورا گاری بیلدینگ زدون دنیا ما چیزا سریه این بیاگونت تو نرهاد بشی بهتر که الله دنیا نیم بیاگون خاتم زبی دنیا ما زدون نعمت است این بیاگون یا تو توی موری زبی کو هین تای زبی یا تو توی تای با هین خاتم زبی مگر زیان الله رده است هیان داشت او گل لوری رتر جنت ما زاگا فایده ویدو دوا هیان داشت خاتم نو هیان الله رده باقی دای تهد الله آر خانم مقصود اللي کی بلوهلی زبای انکی خاص گوری ریفوزی ماده است
অনরা আলিমুল মক্কল খাসগুলো জিন আসো জিন মদরসার মাঝে আছে লেখাপড়া ঘরর জিনে নাকি মুহাদ্দিস সাবক্কাল আসো উস্তাদক্কাল আসো অনরা হাদিস ইন নহর নাকি নহুনো নাকি নাকি হাদিস ইনর পঞ্চায়েত ধরে বেড়া ফরাই বললাম মনে নক হাদিস ইন পঞ্চায়েত ধরে ফরাই না পারো না নাকি দা আছে আশিককে ফুয়াইন যাইব গই যাইলে দা আছে আর ফন্না পারে বললা ফুয়াইন লর নগাইম হ্যাঁ কইরা হাদিস ইন মানুষের নখদে তোমারা হাদিস ইনর মাঝে আল্লাহ ইদা আছে কি মতি সিজকল কি দা আছে আল্লাহ ইদা আছে জাজাকল আল্লাহ ইদা আছে কি মতি সিজকল আছে আল্লাহ ইদা আছে রাখকে হ্যাঁ তুই একখান দিন হাজন্য অথবা ভিন্ন আল্লাহ রাস্তার মাঝে যদি কাফের মোকাবেলা বুঝি দইলি ইন্দা আছে আল্লাহ সদ্যখন দিল্লা হে হিয়ান হে টাইম হিবা আল্লাহর নজরের মাঝে আছে দুনিয়া মাঝে যেদন কি মতি যে বেগুণতান্দর কি মতি বলো হর তাহলে ও ভাই যে ভাই আইন ধরে আছে দিলা বালা হাম করি বললা তৌফিক দিয়ে ফাহানি আল্লাহকুম তোমার আল্লাহ বহুত বড় বাশারত মগর আল্লাহ যারে তারে এ খাম আল্লাহ আছে মৌকা নদে আর বহুত ধর আজ করে মরে যার গই দুনিয়া আগাগোড়া মগর দাসে ইয়ান তাল্লা কিনর নসিব নর সৌদি আরব আজ দিন এখনো হিঙ্গরি না ভারে কিয়া যা মুশকিল মগর আল্লাহ যারে তৌফিক দিয়ে তুমি দা আছে বক্ত এবারে কিমতি বুঝো গই ভাই খাস করে দা আছে এবার চুক্তির বক্ত ইনর কিমতি বুঝো গই নিজের কমর জুলুমরে বাঁচাই পেলা কোশিশ করে গই নিজের মা বইনর ইজ্জতরে বাঁচাই পেলা কোশিশ করে গই নিজের মা বইনর জিন্দিগিরে স্বভাব অকলে আছে নিজের কমর ইজ্জতরে আছে আনে দে ইসলামর দাসে জিয়াতা করে দে এক হনে করে দে ইসলামর জিয়াতা করে দে খনে স্বভাব অকলে করে দে সাহাবকল জামান আমাদের জিন্দিগি স্বভাব অকল আসছিল হিনে দা আছে কুরবানি দি দিয়ে ইসলাম দা আছে আর বর্মা পর্যন্ত রোহিঙ্গা আর কান পর্যন্ত পৌঁছে দে